ناظرين اسلام آباد هاء ڪورٽ پابندي مڙهيل فنڊنگ ڪيس ۾ اليڪشن ڪميشن جي فيصلي خلاف پاڪستان تحريڪ انصاف جي درخواست رد ڪري ڇڏي، جڏهن ته عمران خان جي مبينا ڌيء ٽيرانجيٽ جي ڪيس جي ٻڌڻي لاء اسلام آباد هاء ڪورٽ لارجر بينچ جوڙڻ جو فيصلو ڪيو ويو آهي. ٻڌڻين جا تفصيل هن رپورٽ ۾. اسلام آباد هاء ڪورٽ پابندي مڙهيل فنڊنگ ڪيس ۾ اليڪشن ڪميشن جي فيصلي خلاف پاڪستان تحريڪ انصاف جي درخواست رد ڪري ڇڏي. اسلام آباد هاء ڪورٽ جي chief justice, justice Aamer Farooq, justice Mian Gul Hassan Aurangzeb ۽ justice Babar Sattar تي ٻڌل ٽن رڪني بينچ پي ٽي آء جي درخواست تي مختصر فيصلو ٻڌايو. عدالت پي ٽي آء جي درخواست رد ڪندي اليڪشن ڪميشن جي فيڪٽ فائنڊنگ رپورٽ درست قرار ڏني. ۽ اليڪشن ڪميشن طرفان پي ٽي آء کي شوڪاز نوٽيس جاري ڪرڻ واري عمل کي پڻ درست قرار ڏنو. واضح رهي ته P T I election commission جي فيڪٽ فائنڊنگ ڪميٽي جي رپورٽ کي اسلام آباد هاء ڪورٽ ۾ چئلينج ڪيو هو. هوڏانهن عمران خان جي مبينا ڌيء ٽيريان جيٽ جي ڪيس لارجر بينچ جوڙڻ جو فيصلو ڪيو آهي. مبينا ڌيء کي ظاهر نه ڪرڻ تان عمران خان جي نااهلي لاء درخواست جي ٻڌڻي اسلام آباد هاء ڪورٽ جي چيف جسٽس، جسٽس عامر فاروق ڪئي، جنهن دوران. Chief justice Aamer Farooq remarks ڏنا ته عمران خان جو اعتراض آهي ته هو هاڻي پبلڪ آفيس هولڊر ناهي رهيو، اليڪشن ڪميشن کان تصديق ڪرڻي آهي ته موجوده پوزيشن ڇا آهي، اليڪشن ڪميشن کان ڊي نوٽيفائي ٿيڻ جو نوٽيفڪيشن گهرائي ٿا وٺون. چيف جسٽس ريمارڪس ڏنا ته درخواست گذار عمران خان جي 2018 جي حلف نامي کي چئلينج ڪيو هو، بعد ۾ عدالت ٽيريان جيڊ ڪيس جي ٻڌڻي لاء لارجر بينچ جوڙڻ جو فيصلو ٻڌايو. واضح رهي ته گذريل ڏينهن تحريڪ انصاف جي چيئرمين عمران خان پنهنجي مبينا ڌيء ٽيريان بابت ڪيس ۾ عدالت ۾ لکت ۾ جواب جمع ڪرايو هو، جنهن ۾ هن چيو هو ته اسلام آباد هاء ڪورٽ اهو ڪيس ٻڌڻ جي مجاز ناهي. پنهنجي لکت واري جواب ۾ عمران خان اهو به چيو هو ته جنهن جج اڳ ۾ ئي ڪيس ٻڌڻ کان معذرت ڪئي هئي، اهو ٻيهر ڪيس ڪيئن ٿو ٻڌي سگهي.